جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق government higher school Muhammadpur Odho جو استاد رٽائر استاد پاران سندس اعزاز ۾ الوداعي تقريب منعقد، استاد پيغمبري پيشو آهي جنهن کي ديانتداري سان سرانجام ڏيڻ گهرجي، خطاب. خبر موجب government boys higher secondary school Muhammadpur Odho ۾ school جي استاد غلام مرتضيٰ عباسيء جي رٽائر ٿيڻ تي اسڪول جي اسٽاف طرفان سندس اعزاز ۾ الوداعي تقريب ٿي گذري. ان موقعي تي استاد کيس سنڌي اجرڪ پارائي مٿس گلن جي ورکا ڪئي ۽ کيس گلن جا هار پارايا ويا. ان موقعي تي اسڪول جي پرنسپال پروفيسر محمد زڪريا قريشي، محمد مشتاق جکراڻي، سيد محمد شاهه، عاشق علي جکراڻي، محمد پنهل جکرو، امداد حسين لانگاهه ۽ ٻين رٽائر ٿيندڙ استادن جي ڪيل تعليمي خدمت تي روشني وجهندي چيو ته استاد غلام مرتضيٰ عباسيء جو شمار بهترين استادن ۾ ٿئي ٿو جنهن پنهنجي ڊيوٽي ايمانداري سان ڪئي سندس ڪيل تعليمي خدمتن کي ڪڏهن به فراموش نه ٿو ڪري سگهجي. هن پروگرام ۾ اسڪول جي استادن دوست محمد سومرو، عبدالمالڪ بروهي، عبدالقيوم جکراڻي، رحيم خان بروهي، نورالله مهر، جاويد لاشاري، بختيار جکراڻي، خالد جکراڻي، فيض محمد ميمڻ، علي نواز شاهه، سيد ارشاد شاهه، عبدالباسط چنا ۽ ٻين پڻ شرڪت ڪئي.